بسم الله بسم الله، الحمد لله، الثناء ولله، الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. اللهم لا سهل إلا ما جعلته سهلا، فاجعل أمورنا كلها سهلا. صلى الله على أشرف المرسلين سيدنا محمد صلى الله عليه وسلم. سورة الفلق. كتابك تفسيرك قرآن كريم كعيا لجوسو قبل جبيه مددها وقوب نيد أبدي يده وقرنا يو هالشيخ وحنا قرنا يه كتاب كسي شيخ عبد الحكيم حاج يوسف معالي حسن وكم إذا علم هذا الصوماليد وحاونا قبل جبدي كتابك فرين تن قدري علم هذا الصوماليد إيه حرتو ذا إكرامك علم هذا علم هذا الله إكرامه ولا سود ويو وأن الله نعلا دين علم ذي هبل به هبل ولا ليال حنت علم هذا اللي سكده يو وهب الواقع هو سمعكم المسلمين بله إني مسلمين بعلي نقدري تذكر وضع الإسلام ويان دعني أنت بدن وحبي ناطر ميسو سردي تبدن وحبي ناطر ميسو سعاية تبدن وحبي ناطر ميسو كنن علماء عاي أسيان وامل عاي أسيان وامل عاي أدان وامل عاي مركو حاس وحبي ناطر ميسو بيله بدن باشرته بيله هذا إن هيسة طيب حويان دلق قاون أو قارع أو فربدن dad khamr dad abahay dad xumaan sameenaya dad fisqiga macsiyada moojisanaya ya banaanka ka wada buuxda hada markay inoo albaabka masaajid aan ka dhaadhacno xumaan farfadhido muuqato oo la jaarayeen arkayna ninkii diin sheegaya ninkii diin wax u qabanaya ninkii diin u nusreenaya weeba taalaab diinta loo nusreeyo weeba muuqataba laakiin nin diintii haystaba oo khayrki ku dhax jiraba xumaantiisa hal iska dayan laana walaalayaal علمدونا نبنيك كلا ولالك إنو يهو أركو هل إسكراميو هل إسقيميو هل إسشرفيو عيليك إيه كلا حناشاها هل أقبحان لنا ولا ليال مدو آن هوري لو أرق عدنانا أيسان مركي هوري تبا ملايسانين مدو داسي أو مركي لشاقي عدوال باقي ملايسان أيسان مرنا سورتا قلي كريم أيا لغو سوق بقبيي صدن كجوس قرآن كريم كا أو هلكن وكو أغريي شعب عبد الحكيم معلم يوسف وكمده علماء دواوين الصومالي ده سجارة شعب عبد الحكيم وها وكمده هاي حرتا شعب عبد القادر شغ إبراهيم شعب عبد السمد حاج بركاله وكمده علماء دواوين جيجا صومالي ده جودهان مركلا فيريو انت بدنا علماء الصوماليات إيمان تجربة دمان تود علم جيسة أي أوضة نصب شكتان إن بدن أو كمده أما أيرت هاي عد aan wax ka faa'iideen cilmigaasi sheekha oo muddadii ugu badnayd ku qaatay guldhibiley oo ku taala dowlad deegaanka Soomaalida gaar ahaan dowladka degmada la yiraahdo Garbo waxaa laga yaabaa in aad yaabto marka hore aad maqasho hal sheekh oo suudanka juz ee tafsiirka quraanka kariimka muddadaasi kooban ku gabagabeeyay laakiin waxaad dhakafaar goynaysa marka aad aragto faniga ahadiista oo saddex bilood ku dhamaaday labada kitaab ee fiqiga shaaficiga ugu waaweyn oo toddobaatan iyo shan beri keli a qaatay jamcul jawaamica oo isbuuc ku idlaaday iyo dhacdooyin kale oo yaab badan waxayna arrintaasi gaar u tahay sheekh cabdulqaadir sheekh ibraahim sheekh cabdisamed xaaji barakaale iyo xertiisa qaar ka mid ah culimmada ka soo qayb galay munaasabadda lagu weyneynayay kitaabkaasi aan kor ku soo xusnay xilliga uu ku dhammaaday ayaa kelmadahan jeediyey وأنا أقول لك تفسيرك شيخ ونو أخيي ونو قبل قبيي وحب الوضي بشي شنات كوبي صدن كيدا هبين أربعة أيو بلوضي وصلت كيلا صوت أفاها ودريد الكرتين و انت هذا كور هايو و ضد قارئ نويديين نيروبي أما كينيا تفسير سيدا دك دك لغو أخيي و وليبا معرفتاي لغنا جحاي و ضد كي كفا إيدين مجرد intaan ogaahay intaan dad weydiinay wuxuu ahaa waqtigi sabab yar hadana barakeysan sheekhu khayr allah siyo afar book ama laba waraaqadood hadba si loo yaqaano ayuu noo akhri jiray waqtigan waxa ahayd bacda almaghrib hadal kana laga bixi jiray yacni waxaad moodaa salaad cisha intaan tukan ka hor waan gabagabayn jiray sheekhu ilaah khayr allah siyo sheekh caalimka idin yimid waa inaad diinta laga bartaa annagoo dhan aanu ka faa'iideysanaa sheekhu soo sheegay weeye marka diinta ixtiraamtid baa adigana ilaahay subxaanahu wa ta'aala diinkaaga wanaag iyo khayr iyo barako uu ka keenaya culimada islaamkuna sidaas ayay diinta islaamku ku soo barteen juhuudaas ayay u soo mareen quraanka kariimkaana aanu ku dadaalno barashadiisa iyo akhrintiisa iyo tafsiirka quraanka oo lagu celceshado oo maaragtaa waxa weeye aanu baranno quraankan kariimka aanu baranno si aanu u noqono
ذاتك النبي وشيخ عليه الصلاة والسلام. مثل الذي مثل المؤمن الذي يقرأ القرآن مثل الأترجة. مؤمن كقرآن كي يقانو قرآن كبرتوح اللمذي هاي معنى مرت اللي راه أترجة باس اللي راه ريحها طيب وطعمها طيب. بدن كأجنوا ونكسنان هيا عرفنا ويكاس وكم كم إنسان وحن نغنى إنسان قف كذتك إلهي وجو قيمها بدن أيان نغنى إنسان مرك إن شاء الله تعالى وقت جو إسكك ومن أويس وحن كدر دار مهيا دين تإسلام كإلا برتو سيد الشيخ أنا ونقدر دار مي وأذهب يرتان ونوش يا علماء الدين تأكسي وجري سيد الدين تكبرتين حاج عبد القادر وأتقرن يسين أنت عن إن شاء الله قف وسدين كشيء حاج عبد القادر وسوسوجر ويري هاي وقليل ودف يا علماء كل الله مذا هيد علماء الإسلام كان هلا احترامه وقر ومن وقره الله من علمني حرفا واحدا إن شاء باع وإن شاء اعتقى وإن شاء استرقبي هل حرف قفكي ربها يقضو أما هاي أدوما يستو أما سيدي ربها يا ربي مركب وحوية وحلي رهدا واتي يسوق هذه ترين شعر كيها لقد حق أن يهدى إليه كرامة بتعليم حرف واحد ألف درهم وحاسق ناضي هل حرف أو معلم وضد براي إن لغوها ديييي كن درهم إن لغوها ديييي هل حرف أو كليس ما أنتنا دينتي وحل ليه وربرتا أنقنا وانقاذا لنا مشايخ ذا أن إلا إهير قرسيين وحل لي أنا همركة الشيخة وما شاء الله إساقا شقيد يسو مدد دير ما يولي قيبة إنتو عقلي استلغيين وصود برباري وصود كوري أي هيدا من أنو مرنا وحبرتو مرنا وحبرو مملاينا يا شيخ عبد الحكيم أنا أكون مشغول شيء من الدنيا كتبت أنا وخير مشغول أم الله ماي ومر يسوي حبري يي مر يسوي حبري يي مر يسوي حبري يي شيخة وسات هاي وهذا كتاب كان سوى لغاية بعينه حنوسية هاي هقولك لا إجران سجدرتي أما ظروفتي سهل ما نعرف باجنن إلا كتاب كده مهني سو الدلالة يا أنا حرت هذا الكتاب كاس أو لما يستران أيهش أو كلا قولين سنة وحلنا خير الله وجزي صبح وحيت هاي وحي على سكوة كينين ما لما نيو هذي وحلا لما يو وح روحي وذي شغلة إلهي نقطة لصارتي صغيرة تذلك وسميو وحدة الله أين من كرام ملا شيخ وحكس طوع هذا وصبب صبب وقوع هنيا marka wali muddo kooban noogu dhameeyayna khayr allah ku jazeey marka sheekh abd hakeem aniga markii aan akhrisanayay ajrumiga sheekhu tafsiirku waday isku meel ma na joogin laakiin tafsiirku sheekhu akhriyay markaas qabdaar bu tafsiirka akhriyay ana dhahbur bar markaa joogay ah markii dambo sheekhu gul dibilay uu noqday rag xirtiisa ahaa waxay noogu yimideen dhahbur وأمي سنة كهر وأدور يلا بعدين سنة كهر ومركز تفسير آخر يشوف مركز فني والبنوة مركز شيخ الله نوم كميو عفمنا الله نوصيو كل إن شاء الله علمه أنت كم يستاجد دونا والله ودي دونا أنا وإن يرى فرصة نقص ولا حاجة شم ويل وانسى عن دونا مركز إله إذنك وكسي فايدة دونا إله إذنك هدو إلى هيدا ونكسي فادي سنتونا وحاك كلا ويساقنا حاج عبد القادر عمري سنة الله هدى رأيو أفمدنا الله سيو وحال أوران كلا شيخ خاص مركي إغليم كان إلى مجدد وان ومجدد الدين إغليم كان مركي إلى وان صرف وحيته هو حالة ما فيري يكريجي علمي يسوي أولية لكن حالة فيري عددك وصوص صاري dadka oo soo saaray waad inta la leeyahay haajiga ma sha Allah ku soo wuxu akhriyay iyo ku sii akhriyay dad badan soo saaray marka sheekh uu joogaa haddii xero ku soo wax akhriyay marka mujaddid baa loo kara sheekh aqlimka markii la yiraahdo marka sana waxaan leenahay caafimaadna Allah siiyo amrigiisana Allah dheereeyo dadkii wax ka bartay xaqoodana khayr Allah kaga jazeeyo harti kitaabka dhageysanaysay iyo ka soo qayb galayaashay ayaa dhankooda cabiray in dareenkooda alxamdulillah thumma alxamdulillah alxamdulillah thumma alxamdulillah allah mahad iskale oo noo soo khatimay kitaabki tafsiirka ahay soddonkiisii juz
مانت عاو أنا حفل ذين إنه شيخين إنه آخره شيخ عبد الحكيم الله كجزيه شيخي سي الله كجزيه شيخ عبد القادر أنا جانا كعمل فلا أو فعو أولاده دبرة أو مد دبرة الله نقدر يقو شيخه آد بود ذلك لح بلاد جدود أيه تفسير كردن هو آخره ولي ما نركن وأنا كوه من أيه تفسير عدي آخر سو مدة كوه كوه آخر الحمد لله وأنا كوه وأنا هلاي شعب وعند هالك أنا ويسو قبل قبلي تفسير القرآن الكريم كها الحمد لله رب العالمين كردن إله إبراهيم هذين عنده إله إبراهيم حسن كن يكوتشر تفسير كي مدة قريبة مدة عن العرق هذه آد عجيب وأه بخصوص جبو جبوبي هل كان واحد إله سوون مدعوة حافدوين أو إلهي أن أقول شكر علينا إنه كتابك ختم كيس بخصوص جبو جبين إنه واحد أقول باقي إنه ولا الله يكله كليب كان سو قارد دونه هنا كيف إذا استان عشر هذا ضمبي وصدا ترب ترب تأه وقصوا عنا المسجد التوبة هذه آد بان أقول بورين إنه كتاب هذا اللي بلابي دونه كتاب بذكر كله واحدن واحد شادي آد وقوم هذا علينا يا شيخنا عبد الحكيم يا مشايخ دي أصحاب ديتيريو سنة كاسو رسولك عليه الصلاة والسلام آدي آد بان قوم هذا علينا نجوا حلينا جزاكم الله خير الحمد لله رب العالمين معي وبلال وعن كم ذا ضدك لب لابي تفسيرك الهبين كي كوبات لاين أوافتي سبحانه وتعالى اختتامك يا لما أنتي أدي أدبنا وفرح صلنا هاي مركب كوباد إلهي بأنهم هاد علينا سبحانه وتعالى المركب اللي بعدنا شيخ كتابك إنه آخره أيان أم هاد علينا إن شاء الله وتعالى أدي أدبنا وفرح صلنا مديره كومن طبعا شيخ إنه آخره والليح بالوضع إن شاء الله وتعالى ونهم بلينا إنا أنا يا خيارتي كتابك قيبتك هاي أدي أدبنا إن شاء الله وتعالى ونهم بلينا يا طبعا كتاب أنت هلاك وبحدث أنت هلاك هاي ومدير وكومن والليح بالوضع كل ما هذي ومركب يجوه الرئيسي وأنا كقريب قراء أرك إن شاء الله تعالى ليك الرواة واحد جايبة هذه لو فرحوي إن شاء الله بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين يعني إلهي لا مهلا نوس ورتج لي مددا كومن إن أن صاح هذا الكتاب كتفسير القرآن الكريم كه هذا لو فرح سنة هاي عاون وهابين كي قدم بيسير ختم كيسة مركا وما سينا خيرتك سوى غيب شيء وعجائب وحلال يابو وسد جزء وتفسير القرآن الكريم وكل ما نهي وكل وتوفيق إلهي إلهي بفضله شيخنا ومهد علينا الناشي عبد الحكيم خير الله سيوف الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم عاوة وهبين جمع سوق ليسو إلهي سبحانه وتعالى وكنا وفجيه أنا كسوى غيب الله حفلت لا سوى قبلتي وخير خير بنيت وها قبل قبلها تفسير القرآن الكريم كا أرنتي واحد معجزة وماشي كده عي مدلل حب الله تفسير كده ماذا وحنو مالين هيا تاريخ ذا أول مرة ولا شيء وياي ولو أنا جانس كأهل نام كيف يدستو أرنتي أنا كيفك ماشي تفسير كله آخر نهي مشغول آها لكن وحن رنتي تمنيي أنا كسو غيب قالوا عاد مرتي وتمنيي ولو أن كلا سعودي عبر الهواء مباشرة أن كلا سعودي سوشيال ميديا لكن حلقات ما سو حاضرين عوضة وحاد عدي حفلة آد أقيمة بدن حفلة ذها مقعي حفلة ذا كيهين لكن حفلة تناكل لو يقانا وحيالها كلا وحين نقول هي وحيالها حفلة أن لقوت المام كريم وما أنت لقوسه قبل قبيي قرآن كريم كأ وما رتي منزل كأها الدنيا آخرة كي قيمة بناها شيخ النجي ونور دميجي قيمة بنا شعب عبد الحكيم ونو لحبر نقول دميجي قرآن تفسير ولحبر نقول دميجي مت كان أيام لقها يا أيضا نفت هذا وأرين آد وين إلهي وحجري وأما بنعمة ربك فحدث والنعمة إلهي ونسيي حي لي نمع ذا إلهي وقصية وإن لقش شاكية إلهي وحيره أما بنعمة ربك فحدث مركا نمع ذا أيان كشاكين هنا وشيء آد أقيم بضان آد نقوة ناكسا
ولما كلا دوان أيا كسو قيب جشي كواسي وكلمة دا كوكوبان هل كاسي كجيدية يغو دمان تود بغادي سيدا مدد دا كوبان وشيخو غسو غبغبية يدوان اغنهي إناي أدك تهي إن سدون كجوس اي قرآن كريم كا مدد دا إن تاليك وليح بلوضة سيدا لشيغي لغسو غبغبية دمان حرتي كسو قيب جشي أيا وحي نو شيغين اي كتاب كندقي سيني سيني سان هوري وارق انا مغل مدد إن تاليك ولغسو غبغبية تفسير كا قرآن كريم كا sidoo kale to shacab dhaakeen waxa uu kamid yahay culimo waaweyn oo sanadka soo socota bisha mawlid dowro ka bixin doonta magaalada raaso oo kamida degmooyinka dawlad deegaanka Soomaalida taasi oo la sheegay inay noqon doonto umuhaatu sitaha ama ahadiista oo halkaasii dhamaan culimadu ay muddo kooban iyadana sidan oo kale to ugu daraaseyn doonto maxamed abbas dunya 24